Hallelujah. Good morning. Good morgen. Good moron. Buenos dias. Buongiorno. Kalimera. Kame hadiratkum damana darachu. Tasbahala khair. Tasbahala nur. Boker tov. Zau shanghao. Shalom of Yeshua Adonai Elohim. Be with you abundantly. I wish above all in this 2000, the year 2023, that it will be the year of laughter and the year of joy, the year of restoration, the year of shalom, the year of joy, the year of restoration. But Uncle Kutanzwal, a zaman, the kahasana, zaman, konarna, it's only. No weapon that's formed against us shall prosper. Let it be the year of the glory of the manifestation of the Lord. Kibra amlach zgillat allu zaman yukunarna. Naitz almad gazaatna agan antasrah. Bagita bi Jesus Christos, every demons, every witchcraft power, every satanic power, every scheme of the enemy, in the name of Jesus, I command it. Go! Abhadarna, abdekana, abdunana, abnuatna, everywhere. Amanfasahiwatna, abhagarna, kakaus mats, Memphis, by Jesus Christus, Mifras, in Jesus' name. Anantai, Natalan, Maslok, Mahawan. 2023 الكريستيان كاش مع بمولع قلب مولع قلنا تعمت اتيوا اوكي بات nothing will change until you change كم تسلمون طببنيا زبلو انت عينيرو ام تحت السماء حدش نجر انت يالو يلا nothing is new news بهال نكزي ابهر محرط راي this is the day that the Lord has made, I will rejoice and be glad in it. إذا ما عملت زيها إكسيابي هيرز قبرة ما عملتها بأن التحقوس بهي بلنا أوكي يجيك أن إكسيابي ريسرات كأنا تسي بلنا حسيت من هذا Therefore, while you are walking on this planet Earth, the new thing is the mercy of the Lord. محرس لتوهبني ندقنا بك أن دكيسة نقو تسيه نزوركوس راح زخيت سلزلو This is what? It's just, you know, the grace of God. محرتني أملاح أزي. حديات كاك زيابي اللي أرخ بالكلو. جسي أرابل لك قويتا. I mess it up. Forgive me, Lord. Wash me. Cover me by your blood. Cleanse me. محرتك extend قبر أبا. إلكا تحوت اللي بعيس كاتبا تغلقا. This is the mercy of the Lord. Glory to God. أمبر. December 30 حدا نيرا January حدا خوين that's it فرق ليتي 2023 December 31 نيرو دعار ميدناتي مسخارة January 1 2023 خوينو so what's the change سبعتي والعساتي حتيات قبر اللو مسكويتا يتعبقون يمد اللو what's the change سبعت هوبي قبرو بكا خمس مشاء الله أو بكا روح صاب دعمت بكا عمت كم تكبر لنا which is صبو قلنا حنا زيابي هيرز بلنا نقر انت زي كيدنا nothing will change دكتور مايلز مونروي you or Mike Murdoch تايزبت nothing changes until your mind changes عبد 2023 انت وساني قرنا لنا what decision have we make okay مش قويت احنا ملالس مصحف كلش كنا نبب كنا ملخ كنزمر عبد خرسيان امونات كوننا خنكيد عشرنا ما هطقطو زبلنا يو كنهب يقرتا زي قبر لنا سبي يقرتا خنقبر اوكي يو غات تو ميك ا ديسيشن لايف از فول اوف ديسيشن
ياسو 24-15 انتهى لهم لمن كم تملقوا مرادك إلوه مرادو حنكو سيريهم نيرو أنا بيتين قنا نأملخينا نملخينا As for me and my house we will serve the Lord Glory to God in the highest Life is full of decision and decision decide your future decision decide your finance decision decide your health انت بزعبات عنا خزاربت اخوينة if you are overweight what do you do to lose every day cake every day دقة وزيخة تبلع تخونك you know if you eat you know like a horse you will be you know big like a cow okay intermittent fasting اتو عصر اب عصر شمونت ساعات حنسا بلع you're not going to die قدم كومو مثلا نيرو كم يجيرو سب كم زي خوون قال no no you're not going to die it's just a mental set قبل بغات سما مع انلو and a mental set I am going to do it تلكايو يقبري With God, everything is possible. Everything. Everything is possible. Glory to God. Marcos chapter 13, type like, Niza ammanantai, kullu nagar ikal. Kullu nagar ta ikal. Everything is possible. Only belief. That in I, betzolot marahi, kwalka dagim, I mean, moita, oromai koini, natka hunata ta abiru. That city is over. No matter how you come, no matter the number of people, all of them come. That kind of guy, you know, is over. You know, like even Katrina Hall, the girl is sad. Kadu na yaros kan kizarab mo. Well, how about it? No matter how you come, no matter what happened, Jesus sent you into the world. Amen. I pray for you. When you enter that, I'll be with you. I'll help you. Not to come to the table. زموت أنا جري قويت أنت هاي جبرو توديو بكا بكا حنت سوليشنز الله خبري داسي أفنو قويت لازم السمع أنت هاي له only believe أتي يا إيروس كان تاي له يا أمن زي ما أمان أنت هاي جبر دق فني له سألتنا قوم يقول دعوشت أنا زخبرنا له قويت يا أمن جن زي ما أمان دق فني أبي وطنا دق في هذا لنا of course Of course, والله أنا نحلفه، أبى هذا هيوت، ولا برتو نعجز أبى راجل قال لي تبلو، سيدان مشوفه بقى، زلون زي اللي مسبلا، حر هذا عجز، you are like سجال لك، you feel like عجز أبى رز قدفك، ولا مع البنين، بس قول له عجل قلهم كم تقول له، إندونيسيا عجل قلوا حر مع الناس، أبى زوج تراب الكحلف كله، أما لك أسيو خوينو النابخي قويتا مسايل لخاري خير لخاني لو Jesus appeared in his bedroom He said I am with you سيدان دامو انتاي كان انتاي سراح لو سراح كوي بلون كاب سماي توسو جيبيو He just unemployed شربم ساقنو قويتا أمسقنيو هاليلويا إذا حدش عمد أمبت أمكو كتان زبالو عزماني كحسالك شو عاد تعزفي Glory to God Everybody, shalom, shalom, shalom. كلهم shalom, shalom. Hanna, Brahana, shalom. Goitai Barak, shalom. Shergoro, Ritina, good morgen, good morgen. Vigets dear, alles sehr gut. God segne dich, Haimanot, God bless you. كلهم حجي, Shergoro, John. Goitai Barak, hallelujah. God bless you. God bless you. نقول لغاتكم, I wish, come to ماني شمو يوهانس نجايوس ولس أتاف أرودي كم تنفس خلت عياتي بقولوا دحنك تكون من نيل كارلو خزبولو أنا خان أخذكم كم من نيلكم تعنا من نيلكم هجا عن تويتا إكزامبل كبعد دولو خنتاي هذا سب كأخو مكانسر مسحمم كورونا ديو ألزايمر ديو استفلا لي عينة حمام مسحمم بكا دكتورات بكا تصفى يبلون بكا جس غزاها غزو وصدو let him die كا breathing machine disconnect there is no hope that's it the lung is collapsed the heart is not beating كوليتاي سرحني زولو that's it الازر رابعت معالتي چانيوسي بكا رابعت معالتي سقاها خفرس مستقربايو I mean already جميريو يسوس كرسوس he was just be quiet ونعطوا أمنا عبراويان أمنت
أوسم سموته منفسو أم إير أم نفاس يخوني مو تنفاس خط من لسيا إيلوم سلازة أمنو رابعة معلتي just he showed up after he showed up what happened أي بغيو انتاي يسوس كرسوس بسقا استقلت أملاقي اتناتو تسبقتي تسقا أوكي emotional لو سبيو ملو سبيو ملو أملاقي بغيو هلا قالوا إلى حوي تتنبر كم زي مخونا مارتا مريم كم زي مات تتأمل لو خبر أملاك كثر عيم بالكون محجرة خمسة دي خوين وخمسة خم بزح مغني أتوبه تتأمل كبر زي أبيض بعين رأخن أوكي كعو تايلو لازرس come forward وزع على أزار تس I love it that is godly command مانم نبي هواريا مانم كتوس اوزيك لزيقن قويتا اسكسوس رايس روحي لازرس come forth I command you come out ريخاسو مسموتا مسمان يرو مسمع على ابراهام امنا ابراهام حقوق في انيرو سم مسموتا نابا ازخين يرو مسلوكم امان والامان قبل كارلوس والابتنا بولي كيدان ناموسي حق ازغتا نيرو ابتو خرسوس نوبلو الزمن بتناتو تمرتن أملاخنا تنزع أمانو نبي حقوق في إبراهام يمزخد نيرو مهنيات كرسوس أي موتن أي تنسى نيرو أوكي I'm sure الأزار نبع على إبراهام كم زنو قرم مزعب قدوس أي تتحفا you don't have to believe it then he told them he is here he already came أم مدريز الله يل already have a سيرو ومي they know it praise God يسوس كرسوس قويتاي glory to God سلاز زموتك نقرك زت السألك زمني اوكي اورماي زبلنايو نغر اوكي اورماي زبلنايو نغر تا غبرو مسكا اغزابير يتسو نحنا مقرشا ناتاي كوناتات سي اتس اوفر دكتورات ام اي ار اي كات سكان ولا دوغ سكان بولو ولا بيج سكان بولو وات ايفر ات از املا خباركم سلاتي مسارحي املا طبابي بيسرحو ام نات اجينست ذات كن كل تا يلو مسلكا لا تشجروا قرب الله أوكي كله وسنا الله أوكي لا همامو قرب الله أوكي إلى ليلز زمرتو أوكي لا همامو قرب الله لا تشجروا قرب الله إلى زمرتو نقول تعالوا وس درتنا وسننا تعالوا أعرفني بحر وسنا الله معبل وكله تاجروا أجزاء بدرت جروا لبك هذا عيد حلفني غا نسيت أنك أهمي بك هذي نو أي تحلفني خا نو أوكي نيجي تفقد لي وكبله جن كابزي تسيت is over أي خهارة نايت ألمان تسعير كسيتان سلزي أجونا the best is ahead of us glory to God سخمس جن زمر نقويتها أملخ in the name of Jesus The precious blood of Jesus. The precious blood of Jesus. In the name of Jesus. I apply the blood of Jesus in the name of Jesus. No weapon of hell that's formed against us shall prosper. Sahams goita tat abak. Sah tukhtukobros gibaka gibber. Kab alam algis. Kab himet. Kab tsarfi. Kab basi. Kab hukat. Kab mfililai. كاب سقاو نقر كاب تنقلنا كاب قيلة كاب كله تاكبر مسلكا run run in the name of Jesus run hallelujah مستوم أسر أسر بتصدكي فقري امنات اوكي حيلة أملاخ تسألو تقبرو تسألو نقوي تازفكرو أحوات مستوم تتعبق get connected with the man glory to God يسوس كريستوس Praise God. God loves you. You are very special. Praise the Lord. Praise the Lord. And toi si azi kalai korontos araf arba'ata yenbib nere timalin lomen dai zublo hadasa post gabra lay kheli kalai korontos araf arba'ata كاب حدث قا أربعة تزولو أبكرمة أملاخ سيب لكا أوراي نحلنا كل سب أوكي أبكرمي أملاخ
نحلنا كل سب اوكي نتحكي نقلصنا له لك اوكي نحكي نقلصنا له اكرم املاح نحلنا كل سب اوكي نتحكي نقلصنا له نفسنا نما عقب انبر اوراي بتنقل كي تملالسنا يبلك بتنقل كي تملالسنا تنقل كبا يرحى ابو بتنقل كي تملالسنا اوكي بتنقل كي تملالسنا اوراي نقال املاخون حسو خي قبرنا سي تنقل كبا انت يكبر يرحى ارمع يجي بسوك كذا تزاري بكمي تنقل ناي شيطاني ناي تمن ناي قبل كتف كتف كحرر كتف كان حسر زغونا اوكي ويكا فتاو مسيلو غم يهودا غا بمسعام احلي فوزه بكا تنقل اكزيابير كاكم يسورنا سيراسلي تنقل يتسأل ابولو اي هيت تنقل فتاو مسيلو حلاري كبتن زمت تعناي كوسد غنزبه كسر زدل ناو get out of my face اوكي سلازي بتنقل كي تمالالسنا نقال املاح دم حساو خي قبرنايو تناي نبرن تناي نور حبو نقر حديقنا بلكا نور حبو زخونا نقر علو نور زخونا حبو نور انتاي زخونا حبو نقر تاقرنا حديقنا نبرهان تاقرنا مزئنا glory to God اوكي حزو ايخو منزقال املاح اتلبام تايز قبرو مسلوكم كماي زسوت يا حواتي كماي اوكي تنقل ارحقنا نتو حبو زخونا نوري نقر نتاقرنا حديقنا اوكي نحلنا ناب املاخنا مع املا نقول لحسوت ارحقنا اوكي سلازي محرات انتي سلازو وردنا بلك وردنا زي كوناسي محرات سلازو وردنا اوكي نزي اقل قلوت زي زلنا يبلك اوكي ريمبر محرات املاخ كم زلنا بمحرات املاخ كبرنا املاخ يقول اتو ونجلنا ولو سي باولوس تايبلو اتو ونجلنا ونجلنا كرسوس كوي جن تايلو ولو ازي باولوس هي از ريسبونسيبل منفس قدس كنقرو هولو اولوس انتا غيرو ولو صحيفو ولو نزو ونجلنا سور انت هنا يلكالو نزو ونجلنا انت ايت هنا سور انت هنا تصور اتوم زطفو يلكا ونجلنا سور انت هنا امتا يو سور زهور اتوم زطفو اوكي دهار انت ايزبلو اب فقد اربعه اوكي املاخ ز عالم زيئا نتوم زي امنو تاغيرو مالو مسلكا يعويرو مالو ملكا ونجيلنا صور انت هنا اتتصور ابي ابتم زي امنو ابتم انت زي امنو يو تصوير حواتي ابتم زي امنو تعالى كن صور ايكون انا حواتي كومبرند املاخ ز عالم زيئا حجي املاخ ز عالم زيئا خبلكا خلو املاخ ز عالم زيئا اغزابير ايكون اوكي شيطاني حجا عالم قبل كله قال لي سب كونفيوز كيكون اذا مدري ايكونات مدرن ملاتان نا اغزابير ايا اوكي مدرن ملاتان نا اغزابير كله غزله ورق برور شيطان كو سريق وكو احواته ازي بتخرسيان كتنقى حلوه تمالي عربي اب ايري براير اب تغرسي انا زغلغلكو زراغم شومونت حدا راي و همت تمرزي انتي شومونت عسر شومونت حبت خدلب حيل ذهبه كان نص يمو نا اغزابير املاح كا ذكرو يبل قال كينان كقمتا هي از ذا وان هو جيف يو باور تو جيت ويلث سو هي كان استابليش كوفننت نقال كيران يريز بارها كحول So he can what? Establish what? Covenant. So blo maalti bifillay ab Eritrean ab Ethiopian zinay prosperity timirt mismatsa na ana tagalwitu sile zimatsa na diu I don't know kemayu
بقى نا prosperity gospel نا prosperity gospel قال لهم تعرفوا سمع نقرأك there is no such thing prosperity gospel بهالي الله but I believe in the God who can prosper you أنت أنا ما هو ينبار أيوة iPhone we for I mean iPad we pad zipper إذا كل ما نديم تقول صار إيران ما زالوا ده كسيد أنا كويم بتخرج عنك غزة ما كاريت سينا نسقو قال لنا ما كاريه بلنا لما نيت كوين أغتنا بر excuse me أمرنا قرطة بانك حيو God wants you to prosper man إسو أنصار تاي مسلوكم إخزي أبيهر مسقنا عالكا تنقر مسكون الكا بقى نفسي بالعستي درج بقى مكراي بالكن إلكا ناب عالمكا ناب موزيكا خا ناب قويلاخا ناب بارتيخا ناب سعسيد أوكي ناب زمود ناب حاتيات ناب بأسي موفتات بمرأي رسح نقر بمرأي ناو تملس كالاخا تاقوت كم إسرائيلاويان تاقوت تساكيموم زي تزرقح قل سمو عدحينوهم وركم بورورنكو كابقن تقافيفهم كو أمواتيهم Okay, within one night they become from slavery into kingdomship, from prison into palace, within 24 hours. Okay, that is a wealth transference. Kab it's a lie, kab gipsy, the gipsy is gaza and aramandi, I for on Memphis, Ozunabel and I, Rahzbahal, Amanakhti, unquality, wizards, witchcrafts. كاب إيرام كوي توركم برورنسي هابو نايلومم إخزابير تزاريو نعملاك كنام لخولي نايلوم وسيرامو كل ورك برور تاجرو فور أنت أروح غاينو تسأل أي خاين بأزي ناتك برخة تحيز وزلو إخزابير أي كولان كومبريندي أوكي أجب تغرسي أنا أبد خدنا تأمن أنا أنت هلني ولا كونغو تغورك ولا حرام بتوب ولا بقى حد سر غير حد قبع غير قبع خوينا بقى ولا تقدد يخون ترى وانجيلس بغدا قال نو نو ذاتس يور بيليف اتس نوت ان ذا بايبل تات قبر ما تقعد اوروبا نغرني وات دو يو كم اوروبا وات دو يو كم كندا ان امريكا ابتا افريكا زي تترف دخلنات الله زباله وات دونت يو ستاي ذير اوكي سب صبو نخرك اغزابير ابلو بقميتلي اجل ما انت انا زي اخدان غير يالهمش زي مولو سو من اي كدناني نو واي نو اي غبران اذا غولف غير يا زلهو ميبي بليف مي حرا انا زي عمل حساس غبرو لك زي يالهم حرا انا زي حاضر يو زي يالهم اوكي انتي نغيرك بقنا مسلكة تهيد فأنا أملاقي just relax and chill let's continue سيدان نايزا عالم تاي أملاقي نايزا مدر أملاقي كونان okay سلازن تاي قبر مسلكة اتقنزب اتوارك اتبور اب ايد ماني قبر مسلكة اب ايد قرش براز قبرو okay دراك كارتلز قبرو مافيا اب ايدو مئتوو باكا تقنزب فلو ناوو ميزخيين شو اساتهم نغرسيان مقتلي ابا على نيجيريا ترقيا لخا نغرسيانات مجيوم زوم قبرسة ازي قبرش براز قبر اسلام مجيوم نغرسيانات قنزب سلزلو مساري عديكم توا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 
أبيت كم ساعة وأنت أتقبر نجزي أبي رخاء من قصة تبارخ لما بلت تحجز نقرفان تحجز في دوم بالبيت you're going to stay in the same chair even next year 2024 2025 كما تيو you're going to sit down in the same chair so my brother my sister let me tell you this وانجل أنت تصور أبتم زأمني نتم زي تقبلوا بك أمبي زولو نزو وانجل سيطان تاكبر مسلكا لا يمع عوار منفسه بهم كريو هاي كولونيا ويا عندو لو مزرا فيزيكال دا ماكينة زورو خلو ريستوران تخلو خلو حمسو خلو قل منفسه وعيون تمتاي عوري أي رئيني منفسنا توشت منفس مننتنا منفس بان أو عين اللو بمنفسه عين خاطريو نحادة سمسرا أخايوسي بزي فيزيكال أي زي كونه بمنفسه عين خا انتاي حلفكم زلو نسب كتريو تخلي خا منفساوي مقلاص يبان مللاي منافستي كومبرندك سلازي نتوم زي عملو
عورات يوم سلازي حنا عليك زي مس عورات سبي خد صرح زلها مس أمامات عورات أي رين يوم they don't وانجيل كتنقرهم كل لها زباء سخا زكارة غروخا كون تاي مسلكا فارساوي ان تاي رمنيرو منفساوي عورات كو امنيرو اوكي thank you هنا حفتي تبارخي فارساوي ان تاي رمنيرو منفساوي عورات عورات فلتو اليوم نقول كل جزية مستبع سوى كل جزية هما نتاو يعني أبراهام بلونا موسى بونان لنا ولا خمسة حج في إثيوبيا تري يزر لها أوكي أنقت ممتات على أنقت مودك على يلوم حج يوسف منتي أخلي له تلا على مزلو ده سينتي معوار عورت أنا زحزناني نايتو ما راح تيكون أنا هما نت ما راح تي أبتنا أرثوذكس إثيوبيا زلوا نايتو هزبي زحزناك وانكل كيف لتأ اوكي مانيا بليعو ملعد بيو ملعد بيو قويتا خايفة لتا نسيول زاعتو سب اسو يزحزنان لفرساويان كايلوامي اسخاتكم سماي عايتاتو نسب دم ما عايتاتوني لوام يحزنان كان هاي هايمانوت منفس is dangerous منفس نحوهات قتل قبركا قراري عالعيلو سيف عالعيلو بس الناس إذا أمن حوها خايد كاكسادو قراتو this is demons ازي نتعب ناي معوار منفس توهبهم سبات نزي اتومي نمن تاي منفس كودس يبلو من they don't have the holy spirit وانجيل اي برهان لو من وانجيل كوي احواتي برهان كوي ابا حان تختما حدا ما عاد ذكرني اكزامبل كوبكم جنرال راينهار بونكي one of my favorite حدا ما عاد نقيركم نيري اب ناي بنيهين مينستري وانشيتن دي سي او رخي You know, I'm Ethiopia, aren't you? General Bonke Matobaka, Taboti Yalla, Ezzi Wangel, Aysab Kamirom, Orthodox, Taomo Gerom. Abatur Hizom no, Asia Hizom no, Wala, Gelu Baka, Antantai Dunkurunai, Antat Tabot Kosikon, and Tabot Konanaina. Wangel Kaysabuk, Nati, Nagzi Amira Gal Gal Brahan, Manage Taim Zolo, Atta Haiman Zolontai, Memphis, Spirit. So my brother, one get tiger masalaka yabr, na hadi at kayak alu, na goita yamzaka. Thank God for the gospel of Jesus Christ. Not for the religion. Religion is man-made. Religion is like a drug. Thank God for the gospel of Jesus Christ. Thank you, Lord. Amen. So is ahwata. بتسبك وانجيلك أبله خلوا برهان آتيب تجزا إمن موسى هم بتسبك أنك تحنيه من تعيسو برهان glory hallelujah thank you Jesus وانجيل السبخ أب إيرترا وانجيل السبخ أب إثيوبيا وانجيل the gospel of Jesus Christ وانجيل ناي منغستي ناي لما أنت زي كونه ناي منغستي وانجيل حرازوتس prospers جبركا heals جبركا delivers جبركا the gospel of Jesus Christ we need it in my life glory to God قويتا باروكم سبكاتي ودي الله the greatest miracle is salvation قويتا نحن نبلبي من تحت أتي دخلنا تي مرجمي أمسك الموت كأخا من تصير كيد ما أرسل ساي ما علت كم موت نسي خا أخا مو نهي وته قويتا غير قبل كله يسوس قويتا الكات تصلي خا كتحني خا I love you guys Again, Happy New Year. Shalom Mishpocha. Jesus Christus Goitayu. Jesus Getano. Yeshua Ha Mashiach Wa Adon Wa Elohim. Ezi share gboru wo. Please, Ertrawian. Bazit haba boru. Share gboru wo. Amlach warukum. I love you guys. You are my blessing. Have a productive day. Shalom. Skoitatat abaqa hiwati halukum. Do not waste your time. See you. As God will see you tomorrow. The best is yet to come. Shalom Mishpocha. Tabarohu.